بسم الله وكفى سلام الله عليكم ودنا يال إيمر وين دعي لدى أدونك ميل والبو أدكا جوكتان تاني وا اس ام سي حالة دووي كرولاتي توبتو كدران كاسي وحا وها عدكا أدقي ستين هون أباري أودا شاي ميلان إسلامر كان مسؤولين تا قرن كميلان كتر سان وركو عدي هايبان أمالينايا وحان ربا إن ما أرخيسي وركا وحي جراء أن كوكوبنو شركة maanta furmay ee maamul goboleedyada isugu yimaadeen baan sheegnay in macnahe shidaal iyo waxaas looga hadlaayo maanta lala taagan yahay shidaal baa laga hadlaaya kalaan faaruq waay shidaalka mar hore lagu kala baxay iyo qeyraadka qaybsigiisi waxa maanta loo shiraayo ayaan idin sheegaynaa meeshan dagaal baa yaala آدم مدوبي يا حسن شيخ إسحاق وحن كلنا وقربه أنا كوكو كوبايا وقت وكوبا خامنايا حسن شيخ محمود أو هوية يا نكلا يرا آدم مدوبي أو رحوينا أيا إسحاق سعيد عبد الله الدني با إسحاقنا كفى إذا سنايا oo daarood ah lafta gareen iyo aadan madoobe oo dhinac ah inta kale haabo oo kala waay hadaan siyaasadda ka hadalno waay maxay ka wada hadlayaan marka waxay ka wada hadlayaan xasan wuxuu leeyahay maamul goboleedyada laba laba sano ku darsada anigana sanad igu dara afartan sanana idhaafa ibadbaadiya aan kala shubanno doorashada maamul goboleedyada hal mar aan isku jaangoyno hal mar ha laga dhigo macnaha dalka sida america oo kale isteediyada marka ay doorashada galayaan hal mar ha wada galaano هل كوكسيدنت على قبلكو دولة فدرال كان وقت جيدا معني جوني على قبلكو يسان اسكو بيك نانين حسن مركا محور ربا وحور ربا ما مل قبلت يدا موشي ندا ان هاد الجرة انا يكبت باديان وكبت بادو اسلام مركا انا للاي عين تا حسن لقول للاي عين ايو هبر قدير تهوستا اقشطي او ملكيات دا ماشان نهاي نهاي oo iyaga aanay ku soo saarin oo anaga aan ku soo saarnay war habar gidir 15 cod bay leeyeen awoodooda waxay isugu geeyeen Cabdiraxmaan Cabdishakuur Waati Cabdikariin Xuseen Guuleed oo tanaasulay haday wax soo saari karaan Cabdiraxmaan bay madaxweyne ka dhigi lahaayeen markay soo jabeen bay adiga dhiil kula galeen saaxiib oo habar gidir kuma soo saarine anaga ku soo saarnay taleedena yeel maamul goboleedadii yiri uu ka biyadiiday oo habar gidir ba hoosta kaaga jira uu yiri in habar gidirna xogo uu tuso inuu ka fogaaday oo qanciy maamul goboleedyada ujeeddadiisana ay tahay marka laba laba sano ugu daro mooshinadan iyo hawlahan hadda ku furan dagaalkan laga qaleeyo marka doorashada la gaaro maamul goboleedyada ilaan isagu u taagan yahay ilaa waqtigaas inuu sii xoogaysto hadhowdii marka inuu ka dhaxboodo isagoo xoog leh macnii maamul kasta doorashada markay dhacdo oo sidaa macnii u bedelo kuwa isaga uu wato ama uu saarto لكن عقلي يقول لا إياه ما مل قبل هذا وقت إن لو قدر صدو معنيه ويقوليهين وين الربان لكن عقلي قد جي حسن اي أحد دودي إنو سيحو قيستو مركة دورة شدو دي لقارن إنو معنيه كان حبودو حد إيوغونا ما سيحو قيسنا أيان ميا إيوغونا ما فردي أيان مركة هورتا شركة ما يشعر قطما dagaalka marka aadan madoobe hawshiisu hadda wataa now aan ilaah laayo ninka la yiraahdo xasan sheekh maxamuud isagana mooshinadaasi in laga macnihi waxaana lagu bilaabayaa hadda waarikow iyo sacdiya siiba kan sacdiya xoog u socda hadda aan idin la hadlayo in la tuuro waarikow in la tuurana ishaysashada aadan madoobe oo aad u kaarikaysan baashaan banoonigan
أدون كي أردنا وصاحر حري آدم أدون كي أردنا حسن الشيخ محمود فشل واي قبيله بين أيا دقال سكي وضاء أيا لوقر حسن وربحنت جيمس وان وقاضي ساسو يو انك قين أيا آدم وركي سو قادنا أيا شيخ شريف شيخ أحمدنا برتاسو تاغين وحو أقيا ما أقيا نكان وقتي يسمر لما يسانا أيا أنا قال لي دايو تاغين فرماجنا لالو وديلايا وحو تاغين ياي أنا سند كدب أنا هطلع شيخ شريف نحولي سند كدب أنا مدح وينو وان نقون كرا مركا معنيه هورت عيارت ما يشاء سي مريسا مركا الدقال كان سعيد عبد الله الدني إيه أحمد مدوبي وحي ربان توريست السعدية مركا لقى ريبو واركو إن ماشا لقى قادو عيارت سيدي اللي حدما يدي اللو سوحيليو ما تشيرتين إن لكينو رئيس الوسارة سيوي جوغيتان كواركو وحو قطر عظيمة أو كيهي أحمد مدوبي وانا أقادين إسليين هدي واركو الرئيس الوسارة هي أحمد مدوبي لقى ميهاب إنو جوغو سيدا معانيه شحضة أولي قانتاي ما ملك الله وطا الله رمارك هدى أحمد مدوبي وحو أنو قضي الديني مركا شلي ويس دقالين وحو تاقيا هي قبل الأحبان إسلان هاي واركو والوغوش قيسان ربا وحد يليدان هدي ماتشيرتين والرئيس الوساري قاطو أنيقا أم بدبادو أنيقا أحمد مدوبا كسما يدي إيه أوضن أم كجرو هرتا واركو إن لطورو لانكا كالي لفتا قرين إساقن وحو تاقيا هاي إمام القبلة ديادا كالي ساميقا حكومة دا سيصحة لو قيب صدرت وحانا لدادئو واركو مركا إن لدادئو إمام القبلة ديادا حسن شيخ محمود هوستي كود حريقين حسن مركا دانا كو كلي فيس حسن وسيرة دا قار كاميدا إن لحنون ربي كو كأمر ديدي سيدة صالحان رئيس الوسارة عبشر بقاري إيو قول يا حاسي أمر كما قاتان علي بلعض إيو فارح عبد القادر إيو كواس إنه جوغان هذا ما فهم إيسا لكن إن لدادي أقرانشا وأقرادي وحاكو قصبايا ما ملقوا بلا يدي هذيك لا حسن وحمش قين عيان بقول مليون أو دولار أو بنكي أدونك قار لمسق ما سقي أيو هايي لعقتي يدا هيدن هدي أبدا تصدح بلوت إلا يتشنوري أيو إسعلين كرا لعق ما هايو إماراتي وإسكو دعين مصر إتوبيو آدي هشيس لقلي حسن معني وحو يرى إذنك إذن لشقينا كي مصر نو هشيس لسوق لي بيس مجرتو هدا أبوكر أحمد عدان أيو إرقى أدر سدي حسن أو الشباب إنو يهي هرتي أبقال أن رجعين أيو هرتي أبقال يا حسن اسمار كران ولي يهي هلا يفرداميو مركز قويس إيو بيل فردامس والقوة دي كرا لكن دولتنا فردامس مالقوة دي كرا تاسانا كلفتي رئيس الوسارة حمسي عبد بره إنه ورقات قرو وسارة مالية ده وكو أمرو ويرادو بقول كيبا إن تاسي قلنا ده شقالها الدولة ده كو جوكتا ده عيدا ما ده كلها لغا قويو يو وسيرة ده إيه ماركا يسي بقول كيبا شنة مشاركة جوكتا ده أه دولة ده ورنان هلغا جرو رايد إيه كلي معني إنت جوكتا ده إنت أنا هاين ماشا سوحا كاركتا بيسا مطالو وحيال لحظة يراتي مجرو حسن الشيخ محمود مركب بدبادو وباهن ياهي هادو كرسيقة وسيجو وحو اسكو الدفاعانا مالي مركب مامول قبل يدي انو اجيف جيفتو وكب بدبادو اذن مدوبا كو صهري بارلمانك حسن العقي وهايي حالي ورنانو ليباي بارلمانك يان لفورين بو تاقاي هاي اذن مدوبا وحو لاي يهي وبفورين يهي بارلمانك هادا انقلها الله يشرر قوني قوني يا سعودة وانا او تران ترين ايا دقال كان هو آدن مدوبة يا حسن شيخ محمود قدال أقول نقو آدن مدوبة هولا مركو مراي قنيس نمو صوصحي حي مركا لدهاي عدة ودتي حسن شيخ يتيم كيسي هاي سي الله وسقي آدن لو تورو دقال كان برتاسو تاغين لفتا قرين وحو قرب تاغين يا آدن مدوبة سعيد عبد الله الدني وحو قرب تاغين يا آدن مدوبة مركا الدني دمع كو جراب وحو ياهي دقال كان واركا وكلية توريستي ده هكا قفا إذا يسنيني حسن كبه لطورو وأتن أتاعي هاي أنا لو كبدنا سكلا عنو دينا يلفت جرينو نما يو رحوين إيو باش أدون كانوا ويك جدا طاي حسن هو فشل مي رحوين إيو دارات باش هكا لقاطنا إيو أننا جم رحوينا أن نقنا إيو أننا جم أن نقنا ديل نوع عاصة الضع هشيس أنا وجره
دود داسن إن عيكا فرنتاي حسن شيخ محمود مركا هبر قدر هوب كي دهراي وقادتي وي بوبتي يدا حسن انتو وريقعي أبقال هوب كي سي وقدن بي حلي وقادتي شلو وقادتي وحبا ومهرين وعاكو صاري ميلا وحيد والله صحي صومان هادي وايهي حسن شيخ محمود إن مامول قبلات يدا هوبكا قعنت هادها لوق ليه ويرادو محاكو كلفاية إنو مامول قبلات يدا هوبكا هادا معنيه هوبكا يوغاندا لغا كيناي مصر لغا كيناي دي شيغي بي محاكو كلفاية هادا نكو شيغي آذن مدوب يوحي الله المالا الدونك الدعوة دا يوغيين نين كان دقال سكيو هورينا يابين دهين داد ديغان ندو دفايو بو دقال قلين ولا قوبي كدبنا لول بلارسي يا باب بو ودا سيدا سيدا رادد صوماليا عناقبتين هوب باسارا هوب كان توغا نمو كسو قلين هوب كي قران كان عيدا كسير مايا سراكيش موغا اسلا حسابتا مالي قبيل بو سينيا هدبا هدي او حوالي هوب سيو مع وحندي لا هدي قال جعل تسالي او هوب سيو حوالي هوب كانو سينين هدي او معنيه هوب سيو هبر قدر رحوين انو هوب كسينين هدي وعيس له هوبكا اوسيو هور سنجلي انو سينين سو لا اسلين مايو سيفل وور سو ماهن ها حسن مركا ادونك يا الله سو هادلي سوماليدو فرنجي بي اد ودغيسته وخا لوغو يري صاحيبه او اديغا دغالكا سوكايي اد وديت هوبكان اد سينيسيت شعبكا يا كل حساب تما يا دود يا دي قبيلات اسكو لايان اديغا ككول بطوءا اسبد بادين درادد ayuu macni u sameeynaa hadda marka maamul goboleedyada inuu yiraado intaas hubaana soo galay aan qaybsano already wixii la boobi karo waa la boobay horta markaysa xasan taasa ku kaliftay taasaana kaliftay in mareykanka saraakiisha iyo diblomaasiyinta bay dhaba ay ka degaan maalintii shalay ahay ay lafta gareen la kulmaan intuusan xamar imaanin ay ku dhahaan security-ga mainland gobol ay tageen oo kala malaya security mainland si toosa wixinaan idin siinayna annaga toosan idin taageereyna hawshiina wata maxay ka dhigan tahay waxay ka dhigan tahay dawladda federaalka dalka federaal markuu leeyahay saddex shay iyada xaq u leh daabacaadda lacagta iyada leh difaaca dalka iyada leh arrimaha dibaddana iyada leh taasi waxay caddaynaysaa in bay dhabo maraykanka adduunyada ay ka degaan ay dhahaan si furan safaaradda maraykanka si toos ay u dhahaan annaga wixiini in security-ga annaga toosaan idinka taageerayna wixiina gacantaan idinka saarayna dawladda federaalka ma idiin soo marinayno inay dhahaan waxay caddaynaysaa in laga shaki qabo lagana shakiyey dawladda federaalka ilaan haddii sidii haddii shaqadii loo igmaday aanay ku toosnayn dawladda federaalka markaas iyaduna xaqii ay lahayd arrimaha dibadda iyo daabacaadda lacagta iyo amniga dalka iyo maxani xaqii uu ka degayaa soo ma marka adduunyada waxay aragtay dowladdan inay fashil tahay argixiso ay la shaqaysanayso dowladnimo aan u soconin dadkan mainland inay dad nabad ah wanaagsan oo ma arkaysa dowladnimo raba ay yihiin toosay marka u taageereen waa kan saraakiilaha socotaya diblomaasiyiin magaalada baydhabo ay ka degeen gobol kale oo ay ka degeen maleyka marka baydhabo waa maraykan iyo ingiriis toosay u raaceen baydhabo this is the reality waa maalintii shalay ahayd taasaa kaliftay macnii in xasan sheekh maxamuud markuu dibadda aadayay fiisada loo diido wasiirkiisa gaashaan dhiga inuu raaco waa ma jirto adduunka dowlad madaxweyne la casuumay wasiirkiisa gaashaan dhiga taliyihiisii sirdoonka wata oo la dhahayo maya dalkeenna ma soo geli karaan ma ku soo raaci karaan shakigaasaa keenay marka taasaa kaliftay marka xasan sheekh maxamuud in maamul goboleedyada hubka waan siinaa uu yiraahdo qabiilkii waan ka joojiyey inuu yiraahdo cadaadis caalamiyaa saaran qodobkaas waa fahamtay saddex bilood kadib hubanti la-aan baa lagu joogaa biilkiina wuu soo yaraaday waaba la gooyey hadda warqadaa soo baxday mushaaraadka ciidamada